خيرپور مان هٿي ڪمن جي خبر موجب شاهه عبداللطيف يونيورسٽي ۾ پاڪ فوج سان يڪجهتي سيمينار. شاهه عبداللطيف يونيورسٽي خيرپور جي اسٽوڊنٽ سوسائٽيز سينٽر طرفان هڪ ڏينهن وارو سيمينار منعقد ڪيو ويو، جنهن ۾ قومي اتحاد، حب الوطني ۽ پاڪ فوج سان مڪمل سهڪار جو پيغام ڏنو ويو. Vice chancellor doctor Yousuf Khushk چيو ته پاڪ فوج بهادري ۽ قرباني جي علامت آهي ۽ يونيورسٽيون ملڪ جي خودمختياري جي حفاظت ۾ پنهنجو ڪردار ادا ڪن ٿيون. Vice chancellor doctor Waheed Bakhsh Jatoi Pak فوج جي تاريخي خدمتن تي روشني وڌي، جڏهن ته شاگردن ۽ استادن پڻ پاڪ فوج جي قربانين کي ڀيٽا پيش ڪئي. سيمينار ۾ شاگردن، استادن ۽ آفيسرن وڏي انگ ۾ شرڪت ڪئي ۽ آخر ۾ ملڪ جي امن ۽ ترقي لاء پاڪ فوج سان يڪجهتي جو عزم ورجايو ويو.